أمريكا قبل على فنزويلا كبير بركعوي متقعتي فنيالام بريزيدنت أمريكا دونالد ترامب دماغ مساعدات نبريزيدنت فنزويلا بعلت بيتون كابر سكتما كاراكاس كم زمارهم أفليت لهم زي معبالتها دما أبو مونغو أمريكان فنزويلا زيادة وطري أبزرائيل زلهم ماتكوين واشنطن أبو كاريبيان أبل علي إسفارس حيزن فتنات زنكاس أقصى جلابهم وتهدراوي متقعتات أبو تحيلو لزلعوانيهم بريزيدنت أمريكا دونالد ترامب أبو سكتما كاراكاس وتهدراو بطاتن حاوسم أبل علي فنزويلا متقعت كايد عزيزو كوليوم سبسلطانات أمريكا قليصهم حاضرهم منغستي بريزيدنت مادرو دما حاغراوي أواج حصوان أب ملا فنزويلا أوجيوم فنزويلا دما وتهدراوي متقعت أمريكا زخوننت كوينام منسر مكلخال فنزويلا أب ملا تهاجر بغلط وتهدراوي حيتات كم زوافر أفليت لهم فلاديمير بادرينو لوبيز بقانق اسبانيا بريديو أبزها بمجلسهم أب كرمتي أب لعلي فنزويلا استخير زخف ورار سمور جنبار تقامو كايت سوي علم فنزويلا كلهم عطقات حيلتاتا كوافر مخرم تأزاز مادرو تختل كم زلا قليصهم أتقعمنا يوم قندما أي جزءنا يوم قبل يوم اتم نسر مكلخال فنزويلا تحنيوم بريزيدنت فنزويلا نيكولاس مادرو بفولي حيلتا دلتا سراويت أمريكا كاب بيت منغستو كم ستحازو يوم سبسلطانات أمريكا قليصهم زلام دلتا فورس العلوي أحدو ترقبر شبرا سراويت أمريكا مخانم نتسرحيت بقندو زمرح كم زخوني تقليصهم بريزيدنت أمريكا دونالد ترامب عبر تروز سوشال ميديوم بريزيدنت فنزويلا نيكولاس مادرون بعلت بيتون بسراويت أمريكا كم استمارخيو أفليتهم أبزوان أمريكا أبلع رئيسة كتمات هاجر سفيح متقعتا تكايد كم زلرمام تقليص ألام ترامبون أبلع لي فنزويلا سفيح متقعتي كم استخير رقاقيتهم نسو أبل سوشال تروز زرقحو مجلس رمام أمريكا أبلع لي فنزويلا مرحيا بريزيدنت نيكولاس مادرون عوت متقعت فزيما نسون بعلت بيتون تماريخهم كابت هاجر كوصو تقيرو ليلم دي سرحيت مسا أخبر تحقي أمريكا بمتحبار استقبرهم زرزر دماكس عبيو لومي أب مار آلاغو مجلس كوهابي يقنيلنا بريزيدنت دونالد جاي ترامب كبليو قليصهم أمريكا نيكولاس مادرو أغراو تكال زي حقام مسقارة صفار سيمر حالو كتبن كاب نوي حوان كتكسوس أني حلام مادرو دما نزي كسي انها نسو قيماتيوم ترامب مادرو بخمي كم سحادن نابي كم ستوسرن زرزر حابريتي حابنيوم منغستي فنزويلاون نزي كساب حزي أي رقاقتن أمريكا مادرو أب كيدي نمتاو حابريتا نزهاب السب 50 مليون دولار قنعو كتب مخانا حابيراني رايام أزي كم زيلون كل دما بريزيدنت أمريكا دونالد ترامب أب إيران إيدو كأتو كم زخل تحنيلهم إيران سلفنيات مقتالن تغسيلا إيدنا كنوتينا قبل دمايو ترامب إن إيراناويان سبسلطانات أنجيغو زلم بريزيدنت أمريكا دونالد ترامب سبسلطانات إيران سلمايان سلفنيات كي يقتلو بتريات أنجيغم واشنطن كتدحنم كتمسياز بل ترامب أب محبراو مراخبيتات أب زرقحو حادثير صحفهم سقمتي نموساد دلواتينا قبل يقليصم منيسر قدياتو زا إيران واشنطن كتدحنم كتمسيا بمبال دونالد ترامب أب إيران متتاون مقبار زعاتو مبزعة شللتنتن حادقنيان كبل يقليصوام عباس آراكجي بريزيدنت ترامب أب وشت دوبات أمريكا هاقراو حالوا موفارو أب قمت ببتاو نسو العلمان نمسب أب لعل نبرة هزبيز فصمو زلوم قبناو متقعتي كم زيز ور كفلت إقباء كبليم أبيك صحيفهم إيران أب وشت أو قداتا زخون يكون متتاو بحيل كترزويا كبلي وسيخ قليصوم أب إيران أب تزحالة فسمت 20 شوعات حدار كلش 20 حمشن زجمرة سلفنياتات تقامو بوحدهم شومان تسبات كم استغطلو تقليصيوم زيب سنكي قطباو كنتات زتلعالة تقاومتات نعستات سمن زغصلو خوينم لعلوي أمخاري مرحي إيران آيات الله علي خاماني ترامب تقالك أن تعطيو عمل لما أخلاي مبراء كل زغل زي مرقاع بملخات كتنقق قالو بمباليو ملسيبهم جلس الفنيات متتاو أمريكا بقوانتا إيزوبي وكم زلويم عبر رئيسة كتمات تهران تقاوم عز سمعت منسيم نساتهم مالتون حيثات زتا ترامب قال كبلون كلو ويدمام قدما مصر إسرائيل بنجامين نيتانيهم قال كبلون كلو يفرحو يناوسيم كتبل تزاريبام ندحنتا شماكي قلت زحاتة كوينام سلفنياتات نعمتات دقف أمريكا كحاتو كم صنحن حيثات ستا ترامب قال انت تزاريبهم كقبرو يلوم سلز عملو زخون نقر انت قاتي مدمام سعبين كم زهلو يفلط يميلام التي تقاومو كرم حارسو من عبر سكتمات تيران جمرو خوينم واقابات إيران ريال أنصار دولار أمريكا عمنا منقل قلب مرأيو بستوطعو وننتي دوكاناتي تلعيلهم بسولوس تمهارو يونيفرسيتي تزنبيرهم التي تقاومتات دمانا بحايلو كتماتات تزرقي حلام سبعة أنصار منفسوين قزعت تهاجر جرحتا تسميع ملام كابشعو جميرهم بزحات الفنياتات منغست خاماني كبقع كصوع صن يحملهم قال يوم دما نام نكسنت كملسو كم زليم غليصم زلام ابزخون يكون عينت ناصنت يبلنان كبل بي بي سي ززراربو حدا سلفنيا غليصم معالتاوينا نقالس معالتاوي ازيو ارميناوي نغرات يكاتمنام اتسرعت كبقع ندلي والاون بواغا هيوتنا كال وال حنت يبلنان يلوم حجي ايران ابزهابو تمدنقتا ترامب ابزوشتاو غدات متتاو امريكا نملاات زوبا مرغان ربحات امريكا متفان مالت مخان كفلت يقبا كبل امخر العربي مرحت هاجر تحنيلهم
ድሕሪቲ ኣብ 2022 ብሞት ማሻ አሚኒ ዝተባሃለ ፖሊስ ንምግባር ገጻ ዝሽፈን ኒቃብ ብግቡእ ከይተኸደነትን ብዝብል ተኣሲራ ኣብ ቀይዲ እንከላም ምስ ሞተት ድሕሪ ዝሰዓበ ዓበይቲ ተቃውሞታት ክካየድ ጸኒሖም ፕሬዚደንት መስዑድ ፐዘሽኪያን ሕጋዊ ጥልባት ሰልፈኛት ክሰምዕ ምዃኑ ገሊጾም ዋና ዓቃቢ ሕጊ እቲ ሃገር መሐመድ ማቫሂዲም እዛድ ግን ዝኾነ ዘይምርጋዕ ንምፍጣር ዝግበር ፈተነ ወሳኒ ምላሽ ከም ዝወሃበ ይጠንቂቖም ኣብ ሰነ ኣሜሪካ ብትእዛዝ ትራምፕ ኣብ ልዕሊ ኒውክሌራዊ ናውጣታት ኢራን መጥቃዕታት ፈጺማ ነይራ ድሕሮም ሰበስልጣን ኣሜሪካ እቲ መጥቃዕቲ ቴህራን ኒውክሌራዊ ኣጽዋር ንምህናጽ ዝነበረ ተስፋ ብዓብዮም ከም ዘሰናኸሎ መጊቶም ኢራን ነዚ ነጽጋቶም ኢራን ንሕነ ምፍዳይ ኣብ ዝወሰደቶ ስጉምቲ ኣብ ኳታር ኣብ ዝርከብ ዓብዪ ወተሃደራዊ ማዕስከር ኣሜሪካ ብሚሳይል መጥቃዕቲ ከም ዘካየደት ይዝከርዮም ፕሬዚደንት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ጀነራል ታደሰ ወረደ ዳግም ናብ አዲስ አበባ ተጓዒዞም ኣብ ትግራይ ዝለዓሉ ዘለዉ ብዙሓት ጉዳያት ንምፍታሕ ቅድሚ 2 ሰሙን ምስ ሰበስልጣናት መንግስቲ ፌደራል ዝተኻየደ ሰፊሕ ዘተመስረተ ብምግባርን ቀጻሊ ኣንፈታትን ብዝበለጸን ምዝታይን ፕሬዚደንት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ጀነራል ታደሰ ወረደም ትማል ምሸት ናብ አዲስ አበባ ከም ዝተጓዓዘ ሰሚዕና ኣለና ቅድሚ ኢሉ ናብ አዲስ አበባ ዘምርሐ እቲ ጉጅለ ልኡኽ ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ኣብ ዝተፈላለዩ ዛዕባታት ምስ ዝተፈላለዩ ናይ መንግስቲ ፌደራል ኣካላት ከም ዘተየ እቲ ጀነራል ገሊጹ ነይሮም ፕሬዚደንት ታደሰ ኣብ ትግራይ ዘመልክቱ ንሚድያት ኣብ ዝሃቡ መግለጺ እቲ ልኡኽ መንግስታዊ ሕቶታት ሒዙ ከም ዝኸደን ምስ ቀዳማይ ሚኒስትር ኢትዮጵያ አብይ ኣሕመድ ሚኒስትር ገንዘብ ብሄራዊ ባንኪ ብሄራዊ ምክክር ኮሚሽን ሚኒስትር ሃፍቲ ማይን ምስ ኤምባሲታትን ዝተፈላለዩ ሃገራት ከም ዘተየ ገሊጹ ነይሮም ምስ ቀዳማይ ሚኒስትር አብይ ተራኺቦም ኣብ ጉዳይ በጀትን መሃያን ዝተወሰኸ መሃያ ኣብ ዛዕባ ምቁራጽ ህንጸት ፕሮጀክት ገረብ ሰገን ሕጽረት ነዳዲ ዝነበረ ወጥሪ ክረጋጋዕን ካልኦት ዛዕባታት ነድሂቦም ከም ዘተዩ ሓቢሮም ኣብ መሃያ በጀት ደው ኢሉ ዝነበረ ህንጸት ግድብ ገረብ ሰገን ክጅምር ጸገም ሕጽረት ነዳዲ ክፍታሕ ኣብ ጽቡቕ ምርዳእ ተበፂሑ ክብል ገሊጹ ነይሮም ብተወሳኺ ብዛዕባ ኣብ ዓፋር ዘለዉ ዕጡቓት ዘተየ ኮይኖም ጉዳይ ኣብ ዓፋር ይኹን ኣብ ካልእ ዘለዉ ተጋሩ ባዕላዊ ጸገም ምዃኑ ብተጋሩ ዝፍታሕ ምዃኑ ብምዃኑ እውን ናብ ጎንፂን ምእታው ድሌት ከም ዘለን መንግስቲ ፌደራል ከም ዘየድግፈን መረጋገፂ ከም ዝሃበ ገሊጾም ኣብ ትግራይ ዘሎ ኩነታት ንምፍታሕ ውሽጣዊ ጉዳያትካ ብባዕልካ ብምዝታይም እናተላዘብካ ዘላቂ መፍትሒ ንምምጻም ከም ዝስራሕ ኣመልኪት ነይሩ ፕሬዚደንት ጀነራል ታደሰ ወረደ ኣብቲ እዋን ምስ ዋኒን ልቓሕ ማሕበረሰብ ንግዲ ተጋሩ እውን ልዝብ ዝተገብረ ኮይኖም ቅድሚ ኢሉ ዝተለቅሕዎ ገንዘብ ክርአ ተወሳኺ ልቕሓት ክረኽቡን ኣብ ህንፀት ኣባይቲ ማኒፋክቸሪንግ ሕርሻን ካልኦትን ዝነጥፉም ክድገፉን ዕድላት ልቓሕ ክመቻቸየሎምን ኣብ ዝብሉም ካልኦትን መሰረት ገይሮም ምስ ንግዲ ባንኪ ኢትዮጵያን ብሄራዊ ባንክን ድሕሪ ምዝታይ ጽቡቕ ምርዳእ ከም ዝበፅሑም ጀነራል ታደሰ ወረደ ናብ መቐለ ተመሊሱ ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለፂ ሓቢሩ ነይሮም ምስ ብሄራዊ ምክክር ኮሚሽን ኣብ ዝነበረ ልዝብ እውን ኣብ ጽባሕ ኩናት ዘላ ትግራይ ብዙሓት ጸገማት ከም ዘለዋ ናይ ፍትሒ ተሓታትነት ከም ዝጠልብ ኣብ ትግራይ ዝግበር ዘተ ካብ ካልኦት ክልላት ብዝተፈለየ መልክዖም ክካየድ ከም ዘለዎን ተገይሩ ብሓባር ክስራሕ ኣብ ምርዳእ ተበፂሑ ኢሉ ምስ ሃገራዊ ቦርድ መረፃ ኢትዮጵያውን ሓፂር ዘተ ከም ዝተገብረን ኣብ ትግራይ መረፃ ንምክያድ ምቹው ኩነታት ኣሎ ዶ ዝብል ተጸኒዖም ዕላዊ ምላሽ ኣብ ውሽጢ 2 ሰሙን ከም ዝወሃብ ፕሬዚደንት ታደሰ ወረደ ገሊጹ ነይሮም ኣብ ኣተሓሳቢ ኩነታት ዝርከብ ዋኒን ተመዛበልቲ እውን ዘተ ከም ዝተገብረሉን ተመዛበልቲ ናብ መረበቶም ንምምላስ ኣብ ዝከኣለሉ ምርዳእ ተገይሩ ውሑስ ብዝኾነ ኣገባብ ሽኻልካ ጌርካ ብቐዳምነት ክንሰርሓሉ ዘቲና ኢና ክብል ገሊጹ እቲ ጀነራል ብሓፈሻ ኣብ መብዛሕትኦም ዛዕባታት ጽቡቕ ምርዳእ ዝተገብረሎም ሃናጻይ ዘተታት ምንባሮም ብምዝኻር ንምሉእ ተግባራውነቱ ክትትልን ሓበራዊ ስራሕ ከም ዝጠልብን እቲ ፕሬዚደንት ገሊጽ ነይሩ ናብ መቐለ ተመሊሱም ቅድሚ 2 ሰሙን ኣብ ዝሃቦ ጋዜጣዊ መግለጺ እንሆ ሎሚ ዳግም ናብ አዲስ አበባ ገይርዎ ዘሎ ጉዕዞ ድማ ኣብቶም ቃል ዝተኣተወሎም ጉዳያት መሰረት ብምግባር ዳግም ክዝቲ ከም ዝኽእል ተገሚቱ ዘሎ ኣብ ርእሰ ከተማ ትግራይ ከተማ መቐለ ብቐንዱ መራሕቲ ህወሓት ዝሳተፍሉ ዘለዉ ጉባኤ ዘተን ምርዳእን ይካየደሎም ብፁዕ ኣቡነ ተስፋ ስላሴ መድህን ሰዓን ብቑዕ መሪሕነትን ይህን መስሕቂ ሸረፋት ኮይናልና ክብሎም ነቲ ኣብ ትግራይ ኣጋጢሙ ዘሎ ፖለቲካዊ ኩነታት ገሊጾም ኣሎም ኣብ ወንበር ጉባኤ ዘተን ምርዳእን ጳጳስ ካቶሊክን ቤተክርስትያን ሃገረ ስብከት ዓዲግራት ኣቡነ ተስፋ ስላሴ ኣብ ከተማ መቐለ ጉባኤ ዘተን ምርዳእን ኣብ ዘዳለወ መድረኽ መልእኽቲ ሕሊፎም ኣብቲ መድረኽ ህዝቢ ትግራይ ብስራሕ ዝተግህ ወረጃ ህዝቢም ዝሓለፉ ዓመታት ኣብ ከቢድ ሓደጋ ወዲቖም ኣብ ገሃነም ዝመስል መዕቆቢ ከም ዝርከብ ገሊጾም በመዓልቱ ብቓላት ዝትገልጾም ሰዓን መሪሕነት ይህን ቆራጽነት መሪሕነት ህዝቢ ትግራይ መስሓቂ ሸራፋት ከም ዝኾነ እዮም ገሊጾም ከም ህዝቢ ካብ ጸገም ንምውፃእ ስጋት ብሄራዊ ህላወ ንምፍታሕ እንኮ መማረጺም ይህን ከም ዝኾነ ፍሊጦም እዮም እዚ ኣብ ግምት ውሽጢ ዛእተየ ፕሬዚደንት ጊዜያዊ ምምሕዳር ትግራይ ቅድሚ ኣዋርሕ ዘጣየሾም ጉባኤ ዘተን ምርዳእን ዝሓለፈ ኣዋርሕ ምስ ውድባት ፖለቲካ ኣመራርሓ ሲቪክ ማሕበራትን ኣመራርሓ ጸጥታን ሰፊሕ ዘተ ከም ዘካየደ እዮም ተዛሪቦም ምስ መዳርክቲ ኣካላት ዝተሳለጡ ሰፋሕቲ ተኸታተልትን ዘተታት በብግዚኦም ብኣግባቡ ብዘይ ምቕራቦም ከም ክፍተት ዝገለጹ ሊቀ ጳጳስ ኣቡነ ተስፋ ስላሴም ኩሉ ህዝቢ ኣብ ጎኒ እቲ ጉባኤ ክስለፍ እዮም ፀዊዖም ኣብ ከተማ መቐለ ዝሳለጥ ዘሎ መድረኽ ዘተ መቐጸልታ እቲ ዘተ ከም ዝኾነን እንታይ ዓይነት ኣድላይነትን ከምኡን ዕላማ ልኡኽን ጉባኤ ዘተን ምርዳን ብዕምቆት ብምዝታይ ሓበራዊ ምትማን ምብጻሕ ተስፋ ከም ዝገብሩ እዮም ገሊጾም
ነበር ኢታማዦር ሹም ሓይላት ምክልኻል ኢትዮጵያ ጀነራል ሳሞራ ዩኑስ ኣብ ትግራይ ግዚያዊ ምምሕዳር ዕድሙ ከኣክል ከም ዘለዎ ገሊጾም ህዝቢ ትግራይ ድማ ብዝመረጾ መንግስቲ ክመሓደር ከም ዘለዎ እቲ ጀነራል ኣተሓሳሲቦም ምምሕዳር ግዚያዊ እናተባሃለም ክቕጽል የብሉን ክብል እዩ እቲ ጀነራል ገሲኹም ጀነራል ሳሞራ ኣብ ህሉ ኩነታት ፖለቲካ ትግራይ ኣመልኪቱ ምስ ጋዜጣ ፕሬስ ኢትዮጵያ ኣብ ዘካይዶ ቃል ምሕተት ከም ዘሎም ህዝቢ ትግራይ መራሒኡ ክምርጽ ኣለዎ ጥራይ ዘይኮነም ብዝመረጸዩ ክመሓደር ክነብር ዝኽእል ኢልዎም ግዚያዊ መንግስቲ እናተባሃለ ክቕጽል የብሉን ዝበለ ጀነራል ሳሞራ ስለዝኾነውን መረጻ ክግበርን ህዝቢ ብዝመረጾ መሓዳሪ ክምራሕን ኣለዎ ኢሎም መረጻ ሕገ መንግስታዊ መሰል ህዝቢዮም ውድባት ተሳተፍትን ተናሓናሕትን እምበር መረጻ ክግበር ዘይግበርን ወሰንቲ ኣይኮናን እዚ ተዘይተገይሩለይ መረጻ ኢልን ምባል ጽረ ሕገ መንግስትን ኢፍትሓውን እዩ ክብሎም ጀነራል ሳሞራ ዩኑስ ገሊጾም ህዝቢ ትግራይ ግዚያዊ ምምሕዳር ኣኽልና ብዝመረጽናዮ ክንመሓደር ኢሉ ድምፁ ከስምዕ ኣለዎም ሰማዕሲ እዩ እምበር ይብል እዩ ዘሎ ብምባል እዩ ጀነራል ሳሞራ ገሊጾም ብፖለቲካዊ ውድባት መረጻ ከም ሓደ መደራደር ጌርካ ምውሳድ ግና ልክዕ ኣይኮነን ነውሩ እዩ ክብል እዩ ብትሪ ኮኒኑ እቲ ጀነራል ህዝቢ ትግራይ ንዝሓልፉ 5 ዓመታት ኣብ መንግስቲ ፌደራል ውክልና ከም ዘይብሉ ብምዝኻር ክመርጽን ኣብ ተወካሊኡ ክስይምን ኣብ ፌደሬሽንን ምክር ቤትን ካልኦት ትካላት ውክልና ክልዎን ናይ ምምራጽ መሰሉ ክጥቀም እዩ ጀነራል ሳሞራ ዩኑስ ኣተሓሳሲቡ ዘሎም